سلوات ساری حضرات سادات دی حضور تے نعرہ تکبیر زندہ باد نعرہ رسالت زندہ باد نعرہ ولایت علی ولی اللہ نعرہ حیدری زندہ باد آوازِ بلند سلوات محمد علی محمد بسم اللہ دعا برائے ظہور امام زمان علیہ الصلوۃ والسلام بسم الله الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلاتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من سعد الليل والنار واليوم وحافظ وقائد وناصر حتى تسكنه أرض قدر وتمطياه فيها طيب اللهم صل على محمد ما مدد تو شام سنی دی ہم بسم اللہ بسم اللہ زندگی دراز ہو گئی جی بابا نوکر بسم اللہ میں نوکر ہوں جوانی نصیب ہوئی بسم اللہ جی نوکر او بسم اللہ جی بسم اللہ بابا میں سب کے جام ہوں آو مرشد بسم اللہ اجازت سید بھی ہیں تڑے دار بھی ہیں دعا گرنا چاہنا اکیلت القرائش ممبر حسین تے کھڑو تا بابا جی تواری دھرتی عدب دی دھرتی بی بی دی شان اج بھائی جان میں دو چار لاکھ ساکھنا چاہنا اکیلت القرائش بھائی موسیٰ عالمہ غیر مولمہ بی بی کربلا دی شیر دل خاتون بھائی زمرد حسین دے مشن دیا دی بھائی والکین مرے دکھنا ڈھیر سارے چیرن جڑے توجہ چھ نہیں بیٹھے بھائی غلام باس محرومت المسرد اور دعا منگوا بابا جی اس دی تشریف کریں دیا میں دے سامو کے نات بی بی دے لس ایمین ادا گو اس علاقے لیا محرومت اور مسرت ہوا دن جے پوری زندگی خوشی نہ دچیا ایک دیر لگ دیا غریب بندے دے ترج ہے کر کے روان دی بسم اللہ بھلا ہو بھی ہے کر کے جی جوانے میں اچھا میں لوگ کر رہا ہوں جائیں پوری زندگی بابا جی خوشی نہ رچ کے ہو
علی دی علی دھی دا بھائیدان دمشق دے بازار پہلا قدم آیا اعلان ہو یا پتھر مارا علی دی دھی آیا بھائی جان اتنا پتھراں دی بارش لتھی ہے کر چھڑا ہے بی بی دے لباس رنگ سرو ہو گئی کدا توسدی ہے میری سین شام دی نگری تو میری سین نے حسرت بھری نگاہ دیکھیے تے ہنجو لڑ پئی ہے تو سے لے آ میری سین وین کر کے آ دی مدا تو شام سنی دی ہاں رب آن دکھائی شام بی بی آدھی میری عزت علیاں پڑھ بسم اللہ ہے میں آلیا داوا میرا پیو مات دہا نامِ حسنہ بھائی جان بی بی آدھی میں گوی جڑا بندہ اجان تک ہے نہیں کر سکا جی بابا میں نہ کر بھائی جان جڑا اعلان ہو یا علی دیاں دھیاں بازار چھائیاں آدن جنگ بدر تے خود بدلے جوانی نصیب ہو گیا اگلا وین ہو جوین تے مجلس مکوین دیا بابا جی خدا گوائے جڑا اعلان ہو یا جنگ بدر تے خود بدلے لونے ہون علی دیاں دھیاں بازار چھا گیا سیالیاں خدا گوائے لگا ہر کئی سنے جیویں گھوڑے دی گردن لگا دی تن سر سنیا ماتمیوں ہیں جو کئی نے سنا گھوڑے دی گردن لگا جدا ہویا بھائی جان اتھر آیا ہے جتا لہار دی ملکہ زین آنکھی کھڑی آئی ہیں بھینٹ کرنا لگا دی مولا کے کھڑا دہی بھی خطرہ پتھر مرے سنا
حسین دے سر نے قرآن دی تلاوت شروع کی دی بھائی جان کمینی عورت نے ڈٹھا قرآن پڑھ دا بھئی غلام باز خدا گوائے آدھی میں حسین دے سر کو پتھر مرے سا جڑے بزرگ بیٹھے ہو اچھا بابا بسم اللہ میں نو کرا ایڈا وڈا باز تریتا ہی بابا جی میں وقت میں پڑھ دینا بی بی آدھی ہر موڑ مرحبا اچھا اچھا چلو بھئیو پڑھے نا اب آزان دی ہر موڑ تے آنکھے وہ میں زینب ہاں موالا نال لگا گئے تے کو زینب سمیں جگہ پتھر مرے سنا بھائیان دی محنت مالک قبول فرماوے اگر پردہ راواں پورا نہیں پردہ راواں تیری حسرت مک نہیں سکدی کیونکہ جڑی تیری حسرت ہے تیری نہیں دے وچ حسرت شامل ہے حسین دی ماں دی حسین دی ماں جو چاندی ہے جو تو میرے حسین کو رومے تو علی دیاں دھیاں دے لٹی جان کرو میں تو میں پوری نبھار پڑھ در آمام مگر تیرے دل دی حسرت نمک سی چونکہ بانی دی حسیت بھی رکھینے ہیں میرے بعد عزت دار مدا خان بھی موجود ہیں تو میں فقط بی بی دے دکھ پڑھنا چاہنا اور میرے تو حکم ہوئے بھائی جان کہ حسین دے سونے بچڑے علی اکبر دی بارات پڑھنی اس واسطے بھائی جان بابا جی میں پہلے دو چار وین کیتے میں پڑھنا فقط میں صاحبے
حسین دے نام تے مولت. اچھا بابا بسم اللہ آوازاں دے ای وی خطرہ وچ انشاءاللہ بشرط زندگی میں تقریباً باوی زکات بھائی زمرد کول حاضری بھی دے ساں رومن والے عزداروں سیدان دی کنیز جند نام شرین ان دے نال بابا جی اکبر دے بابے دا وعدہ ہا جدہ اکبر پرنا یوم اکبر دی بارات تیرے گھر کے ناسا او میں شد کے تین ہوں دو چار لفظ میں دے سنو پہ جان تو میں انشاءاللہ ممبر پہ چھوڑے نا وعدے والی نبھار آ گئی بابا جی بارات نہ پہنچی حالت کے لیے ہر کرسی ہر کلین دوتے ون کے آدھی کھڑیے ایتھ علی دیاں دیاں بھی آسن ایتھا علی دے پتر بھی آسن بکھرے کمرے چاہ کے آدھیے ایتھ ہو باسی جیندہ سورج حیاء کریں گا کونسی علیہ خدا گوائے وعدے والی نبھار آئی بارات نہ پہنچی حق لیتی عزیر حسین دے احسان بھول گئے ادھے کے کھڑی آدھی میں حسین دے بالندہ نو کریں آدھیے جے تو بالندہ نو کریں میرا دل منیندہ ہے میرا پیر حسین وعدے دا سچا ہے اپنے شہر دے بارو دیکھا اکبر دی بارات آگئی او ماتمیو دوڑ پیا حالت کے لیے گربان چاہ کے سروچ کھا کے بھائی ودھا کیا دے اکبر دا بابا شاللہ میں بھلدہ ہوں ماں بازار اچ پہنچا جیب منظر اٹھا بدماش گلی دی بھجدہ ہو یا سامنے آیا جڑا منا دی کر کے آدھائی پتھر مارو باغی دیا مہنہ آگئے خدا گوایا گا قدم مدھایا جیب منظر اٹھا دو بیوت پتر بھائی جان ہکا رسی بچ کہہ دیں بڑا کہہ دی کہیں کہ ملے کمر سیدھی کرنا ہے چھوٹا دے بابا کمر سیدھی نہ کر بچڑے دیاں تلگیاں پٹی جو ہیں دیا نہیں اور من والے عزداروں منظر اٹھا اکبر دے بابی دا فرمان یاد آیا مظلوم کربلا فرمایا عزیر کنا تیرے شار کہہ دی آمین تماشا نہیں دیکھنا کیوں سارے کہہ دی گنگار نہیں ہوں دے کنا شریف ہو جڑوینن شریف انتے وقت آوینن اے واپس واللہ بھائی زمرد خدا گوائے بھائی جان اس دے دور دے کھانڈی بہنے پہ ہن منت کر کے آدھے یار چند منٹ رک بن جو ہیویں دور دیاں جنوں کو لیٹا ہو بہن دیا یا اکبر دے نان کے دیر نہ لائے حسن یا اکبر دی بھین پلو بنے نے دیر نہ لکی حسن سارے شامل ہو تمہیں بہن پہ کریں اور رمن والے عزداروں خدا گوائے اے لفظین شرین دے کنہ دے چاچا جی این جائیے جی میں تسا پرندہ پانی دے آندہ ہے رمن والے عزداروں رجنی اے دل رکی آدھے حضائے علی دی دھی مٹی دا جھان پئی ہے حکل مار
شام دلے کے تیری حویلی تک میں میرا کو رج کے نہیں رنیا اجازت لے تیرے گھر بھرا گرا او ماتمیا دے بے شک را جڑا سنے اک بار دی برات آئی ہے ہر رومڑا بند کر چھڑے بابا جی بی بی نے حکل ماری ہے Yeah.